جيسين ساهه پساهه، تيسين نينهن نڀائبو. ڄاڻي پو الله، ڪير هوندو ڪنهن سان ڀلا. يا الله يا رحمان يا رحيم ڪريم رب او مولا اڄ اسان جي جماعت جي نگران سائين ارباب علي ميتلو سائين جي گهر ۾ محبوب جي لک صلوات پڙهي ٿسي ۽ دلبر دستگير جي يارهين ٿي آ. فقير ارباب علي سائين جو اڄوڪو خير، اڄوڪي غلامي، اڄوڪي يارهين، اڄوڪو خير پنهنجي بارگاهه ۾ احد جبل جيڏو لکڻ قبول فرما. منهنجا رب مٺي محمد مصطفيٰ جو واسطو ٿئي ۽ محمد جي آل جو واسطو ٿئي. فقير ارباب علي سائين جا لايا سجايا فرما. فقير سائين کي صحت ۽ وڏي خضري خضري حياتي عطا فرما. ارباب سائين جي ايندڙ ستن نسلن تائين ڪنهن جي به روزي تنگ نه ٿئي. هنن جي غيبي ظاهري هنن کي گنج گنج عطا فرما. او مولا ارباب علي سائين جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن. رب نبي سردار جو واسطو ٿي سائين جون جائز تمنائون سڀئي پوريون فرما. فقير سائين جي پٽن کي صحت ڏي وڏي حياتي ڏي ٻچڙن امڙين نياڻين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. مولا صلوات جي صدقي ۽ امان جنت خاتون جي صدقي. سائين محمد هاشم سيال سائين کي معجزي سان نوڪري عطا فرما. غلام محمد سيال سائين کي سائين جي ٻچڙن کي صحت ڏي. غلام محمد سائين جي گهر واري جيڪا چاڪ ناهي امي اسان جي ان کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. اوهان جي الله وڌايو ڀنڊ سائين جي روزگارن ۾ ظاهري ۽ غيبي برڪتون گنج گنج. عطا فرما. بابا حاجي سائين کي آقا ڪريم جو خواب ۾ ديدار ڪرا. سائين الله يار سائين جا ٻچا گهر آباد فرما. گلزار ڦلپوٽو سائين جو ٻيڙو تار. او اهو جيڪو پوئتي ڦلپوٽو اڇي ٽوپي وارو آ ان کي قيامت تائين آباد فرما. اڄ اسان سڀني جو ٻيڙو تار. جيڪي بيمار آهن انهن کي شفا عطا فرما. سائين محمد هاشم سيال سائين کي جن دوستن دعا جي لاء چيو سائين غلام حسين اڄڻ سائين کي ۽ سائين امام الدين بلوچ سائين منير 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 اڳ حسين سرائي سيال سائين کي صحت ۽ سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. مولا جيڪي بي اولادي آهن انهن کي اولاد عطا فرما. سائين فتح محمد لاشاري سائين کي جوڙي پٽن جي عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. بيمارن کي شفا عطا فرما. محبوب جي امت کي فرقي واريت کان بچاء. هر سني شيعه جي مومن جي گهر لک صلواتون ٿين اها دعا قبول فرما. ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.